Good afternoon. Thank you. Feel free to take the book. Yeah. We'll take. Thank you. لكن الفكره تغريب. انا ما عندي مثل مثل الشبك ترى، مثل الليف سوى. مثل الليف، وهاي تعرف مثل اذا عندك في البيت تسوي لك مظله. مظله مظله. حلوه يعني، شويه في مجال. بس يكلف، عشان كذا كربون، كربون ثاني اكسيد الكربون.